السلام عليكم، شلونكم؟ شلون صحتكم؟ ان شاء الله مرتاح، ان شاء الله بخير. vlog مال اليوم جديد. طبعا شتوني قاعد من النوم، الين قاعد اكمل اشوف المقطع وارد ارجع. شوف وجهي شلون، خل اشوف المقطع. شوف الساعة بيش، 5:30 الفجر. كنا نشوف المقطع اليوم صار تحميله وارد ارجع. كمل الحمد لله المقطع، يلا خل ارجع انام، اقوم اصلي وراح ارجع انام. كمل الصلاة وراجع انام شوي، وجهي صح مو؟ طبعا تدرون شنو؟ ساهر 1:30 تقريبا بعد مود المقطع ذا كمله، كملته ونمت ورا 1:30، وهسه قعدت كملت الصلاة وشفت التحميل كامل، طفى الحاسة وارجع انام. طبعا ما ادري ليش احب انام بهالغرفة، رغم ان الغرفة ما ترتب وهاي، بس احب انام. طبعا الفكرة راح اروح لكم، راح انام هنا واقعد بغرفتي، اكو واحد مسويه قبل. يلا مع السلامة، مع السلامة، سبحان الخير. يلا شفتوا يا حبايبي شلون مثل ما وعدتكم، نمت بذيك الغرفة جوا وقعدت بغرفتي. يا سبحان الله، يعني شنو من انتقاله، يعني انام جوا اقعد فوق، اقعد جوا انام فوق، وحتى بالانتقال متريق وقاعد حتى غسلت وجهي الحلم ان شاء الله. شلون خل اقلب، خل اشوف كذا ترتيب. اليوم رايح اجيب ال box، شنو رايح اجيب ال box، مو داعي اعلاني حبيبي، انا شيء انا احكي الحق، شيء اشوفه زين ليش ما احكي. هذا المطعم زين اقول لك هذا المطعم زين اشتري من عنده، هذا المطعم مو زين اقول لك مو زين لا تاكل من عنده. مثلا هذا ابو سيف اللي بصفني، ابو سيف فين صاير؟ ابو سيف فنان، يبيع مخضر، يبيع شو اسمه، ما شاء الله اسعاره كلش زين، وانسان ترى هي القناعه حلوه، انسان قنوع. مثلا كيلو مال طماطه يبيع 750 او 1000 او 500، بذاك الشارع يبيعوا ب 1000 وربع، الخيار يبيع لك 750، الوتيت 750، البصل 500، 750، هيك اسعاره حلوه، انسان قنوع، ترى القناعه حلوه. اكو ابو شربت بعقد الساده بالكاظميه يبيع لك راس 50. لا اعطيكم معلومات ترى. خليني افكر مرات الاخواجي بباب الشرجي حاجه بله، لا ثاني احد. بما انه قلنا باب الشرجي، احلى شيء من تروح الباب الشرجي ماكو، لو 15000 بجيبك تصرفه، لو 20000. انا ذاك اليوم شايل شقد؟ شايل 7.5 كله، ما صرفت كله، صرفت 2000 ونص و 5000 ظلت بجيبي. خلينا نحكي، بما ان نحكي خلينا نحكي مول المول، هواي اكو مولات ببغداد، بس هذا مثل ما تقولون صاير مركز او شلون رئيسي، ولو اكو مولات احلى منه، بس هذا المول الاسعار مالته ما شاء الله كلش رخاص. البطل مال ماي ب1000، البيتزا هالقدوت هيجي بيتزا تسوى 500 لو 1000 يبيعوها ب 10000 دينار، خب اللفه مال همبرجر ب 15 ما ادري ب 10، اي والله بعد شنو، ترى ماكو داعي هيك اسعار، عادي، بيتزا 5000 هيك اكبر، مو ب 10000، الهمبرجر 5000 كلش كافي عليه. مستر برجر بشارع شو اسمه ب 5000 دينار يبيعها خطيب، بشارع ابو ما، بشارع ابو جعفر المنصور، مستر برجر على ايدك اليسرى، روح له واشتري منه يا حبيبي ب 5000 دينار، تخبل احلى من مال شو اسمه مول منصور. يلا خاف بعد ما يخلوني اطب، وإذا ما طب هو شنو هو مول منصور شنو 100000 مول اكو هنا ببغداد، وما يخلوني هنا اروح للبصره، هناك البصره اكو مولات، اروح الاربيل اكو مولات هناك، يستقبلوني بالصلاة على محمد وآل محمد، ومن الباب يطردوني. لا انا حق اقول هذا رخيص، اقول هذا رخيص، هذا غالي. اكمل vlog مالي وطولت. استنك يا رب اليوم عاصفة هيجي هيجي قوية كلش ما شاء الله. شوفوا العاصفة، شوفوا يا رب، واخيرا حيتحقق حلمي واطير. طيب يا رب خلاص عاد فوق هنا بركي اطير. شوفوا العاصفة بابا، حتى ملت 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 لك لك. لا لا طبعا هو كلش قوي، قوي كلش هوي. هلا راح انزل اكمل، يلا يا اخي كمل شلون. يلا هسه رايح انا مود استلم الدرع، شنو استلمت الدرع؟ اروح استلم ال box، unbox، استلم ال box، unbox يعني افتح الصندوق، ايش فيه انجليزي ما تعرف، طبعا انا بالانجليزي ترى زين خاف عبالكم مو هالكد، top ترى الحمد لله بس مو كلش قوي وسط. تسريحة شعري حلوة هسه، امي قالت لي بشط هيجي ماما. امي قالت شعرك كتف شوي، فقلت عاد دورت كم مره من التعليقات كتبت شعرك شوي خربط، فهسه عدلت هيك احسن. 7000 مال 7.5 عراقي، 5 دولارات. واحد يقول لي سيارة، واحد يقول لي بيت، واحد يقول لي ما ادري شنو. واذا على الربع هسه رايح هسه بلكي القاه راك بدربه وشيله خبصتونا. انت بنعمة الله بالكاع لا صار متكبر، لكن هو ربع منو ياخذه؟ والله ما احنا يرضى بيه، مشقق كلش. طلعت الشمس لازم نلبس نظارات، بس اليوم الهواء قوي. ادري ما حلوه ما لاقيتي. شكرا لكم، شكرا لارائكم، انزع النظارات ما حلوه مو، بس انا عاجبني لبس النظارات يا اخي، بس ترى والله زينه ترى مرتبه. لا عمار. هلو شلونك؟ هلاو. كالعادة يعني رانج لوفر مالتي طابقه بمكان كالعادة يعني. شوف الرانج لوفر مالتي طابقه يا اخي. والله الكيات احلى يعني، واحد يروح كياته ويرجع احلى يعني، هيك يعني واحد يتمشى يعني، ما احب هيك سوالف يعني، اركب تاكسي من هنا لهنا وما شنو، كيات احسن وهمين اصرف يعني، مو صحيح؟ اوزع ابتسامات، اوزع ابتسامات حتى لو ضايج، حتى لو مكون يعني ما ادري ايش، دائما حلق من هنا لهنا. هذا الحجي يطلع ويانا بالتصوير، لازم نطلع ويانا. وعليكم السلام، سلم عليك. الصندوق سجلنا سوا. طبعا هاي الشركة اللي وراي همين مالتي، بس عايفه يعني، صار لي وايد ما جايها. شركة مال ملابس وغراض يعني. وذني حاجات كلهم بلف. وربي $5 يمكن. ها؟ شو تقول هاي اختار؟ ما قعد راحة، ما قعد الا طلع بالرانج مالتي. راح تروح بالازدحامات، روح. وانا ليش طابقه؟ شي ازدحامات. بس يبغون علي هذا شايف صندوق هيجي يتمشى ويصور بنفسه. يا اخي غير vlog يعني، شلون نصور بسطح بس. واني الرانج مالتي عبالي اخذها، طلعت ياته وراي ذيك غير وحده طلعت. يلا عبالي طالع بالرانج مالتي، شلون قاعد اخذ يعني. ايش كم مرة اقول لك سويتش لا تلعب بيه، سويتش مال الدراجة، يا دراجة مال السيارة. شوف توصل البيت، شنو انا وين رايح؟ يعني نيويورك رايح. توقع الكاميرا، توقع الكاميرا. اي انا ما رويت لكم شو اشتريت بعد، مو؟ شوف شو اشتريت. اشتريت سمايل هيك مبتسم، مبتسم للحياة يا حبيبي. شلون افتح الباب؟ كله يا ناس. شوف شو اشتريت. وهاي الساعة، هاي الساعة اخذتها 15,000 دولار، 1000 دينار اخذتها. شوف الله الله. ننزل مقطع على اليوتيوب، بعدين صادمني اصور ذني، بعدين ننزل مقطع الاخ، بعدين اكمل تصوير واكمل باقي الشغلات. يعني تحسون هيك كانما خلص شحني وراسا هيك يفول، مو هيك انا ما ادري راسا تجي لي فزه يا اخي. هسه قاعد اصمم الصورة مال المقطع، كملت المقطع ونشرته، رايح اكمل الصلاة على الماسنجر. الو، طبعا يقول انت ليش ما تجاوب على الاتصالات؟ والله مرات من قاعد اشتغل يعني ما انتبه او هوسه، او كنت اكمل المقطع او اكمل الشغل يلا اجاوب، مرات ما عندي شيء عادي اجاوب يعني. والله واحد يقول لي انت ليش ما تكبر يا اخي، ليش ما تجاوب؟ على شنو تكبر؟ كاكاو اطيب ترى. فطوبه وينه؟ شنو الكتاب؟ research now يعني هسه رسته او later يعني بعدين جاوب على الرسائل ونلحق عليهم يعني. الصندوق انا وحسوني. عمار قاعد يحضر الفراغ، حنصور فوق. يلا وهسه قاعد نحضر الى عملية التصوير ان شاء الله. وحسوني فتح الجنطه، طلع الغراض، طلع الكاميرا، خلنا نصور الوقت. يا الله. يلا حسوني، يلا خلينا نبدا التصوير. لا تتحرك حسوني، ارجع لي ورا، ارجع. نزلت الحسوني برنامج المونتاج، برنامج بسيط اسمه الاديوز. هذا البرنامج عندك QuickTime، هذا ما كان عندك مو؟ لا. هذا برنامج مال مشغل QuickTime، نزلت ذني الالعاب. اللابتوب تخليها الالعاب، الموبايل تخلي بيه الالعاب، اللابتوب خلي بيه الشغلات من برامج مال المونتاج. هاي.